وفا جي سج کي گرهڻ لڳي آ. اگر توکي نيلوفر سان شادي ڪرڻي آهي نه ته هن سان تون ڳالهيون نه ڪر، هن کان جواب وٺ. اڪبر اها ڳالهه ناهي جيڪا تون سمجهين ٿو. هوء منهنجي زندگي آهي ۽ مان هن جي زندگيء جو اهو رنگ آهيان. جيڪڏهن هن جي زندگيء مان اهو رنگ نڪري وڃي ته هوء سفيد ويڙهيل ڪفن ۾ هڪ سرد وجود لڳندي. اري جلال تنهنجا ڀاڳ، سڄو گهر اڪيلو مليو اٿئي. هاڻي هن گهر ۾ شيون ڳولي وڃي وڪڻ ۽ پوء هڻ ويهي ڦڪو. تنهنجي دوستي اسان جي لاء مٿي تي ٻڌل پڳ جي برابر آهي. شاهه جي، موسيٰ خان اڄ ڏاڍو خوش آهي. تو ته اڄ موسيٰ خان جي زندگي روشن ڪري ڇڏي. پر موسيٰ خان، هن ڪاري رات ۾ اهڙو ڪو ستارو آهي، جيڪو ميران شاهه جي وجود کي روشن ڪري ڇڏي. شاهه جي، موسيٰ خان جي محفل هجي ۽ ڇير جي ڇم ڇم نه هجي. ائين ڀلا ٿي سگهي ٿو؟ مان توکان سواء نٿي رهي سگهان. مون کي پنهنجي پناهه ۾ وٺ. زرقا، سچ اهو آهي ته تو بنا مان پاڻ اڌورو آهيان. تون دل نه لاء، مان تو بابت اميء کي پاڻ ٻڌايان ٿو. مان توهان کي هڪ ايڊوائيس ڏيان؟ ايڊوائيس؟ جي ڏيو. پنهنجون شيون سنڀالي رکندا ڪريو. ڪٿي ائين نه ٿئي جو دل نه وساري ويو. ان دل کي ته ڳولڻ آيو آهيان جيڪا ڪجهه ڏينهن کان گم آهي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.